Bi rengekî xurttir em mudaxele bikin û em bi hêvî ne em ê hêdî hêdî pêwîstiyê vê miletî bigihînin. Vahî em çi bikin bi taybet alanê me yê dorpêçkirî, alanê me yê dagirkirî mesela na Efrîn dibe, Heleb dibe, Şehba dibe em van em bi çi qedrê îmkan em çi alîkarî bikin me bağlantî bi Ewropa re çêkir. Sazê me heye bo Sûrî Kurdistanê li wir heye, sazê me yê doxtora li wir hene, însanê xêrxwaz hene, însanê enternasyonal hene. Li gel yanê dilê xwe li Rojava lê didin yanê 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 xwe li wek dibê li hemû ciyadan ku em xwe bigihînin gelê xwe li Şaba û Helebê û em dîsa bi xêratinê wan dikin û çi pêwîstî jî heye em ji bo gelê xwe em ê. Ja die Möglichkeit haben hier zu sein. Diese Reise ist jetzt für uns sehr wichtig, um auch zu sehen, wo die Problematiken hier eigentlich liegen, wo der Bedarf liegt und die Situation hier wirklich zu verstehen und auch zu erleben, damit wir diese Dinge natürlich dann halt auch in Deutschland im Prinzip halt auch. ارتباط جمع چی پر positiv هم هات سکن چه احتیاجات کرکن هم شکن بکن این شکن بکن. سه دکتور، یک پروفسور جراحی اعصاب و یک دکتر داخلی و دکتر طوارئ. من خو خبر دو ام هر سه جواتن براستی یک دو آرمانج ما هنه، یک آلیکاری خاطی بود دست ما ملت ما کرد آلمان و برادر ما آلمان یک پروفسور ترابات آلیکاری تسلیم بکر بود و کم جوی کم که هبول باجار کلن آلیکاری زار مزوپتامیا دکن اونا و یکی تی دکتر کردا او جی آلیکاری دام اما او آلیکاری آنی تسلیم بدره که رای وصول کردی و بوه آلیکاری هم دخوازن امبولانس که شیخ مقصود هر کردالوی داره بو بریندار زرار حجنه بکن. هذه یک دو بلکه من زانه بن جواک و وصلنا چند مساعده مادی ده ما ماتریال دکنه مادی اونم درمان دشنن در دشنن و جورج دیسا بار که ما برای کتیه هیوی دکم me چاره me سیورگینه و تیده بر و جاره تشتن طوارئ تیده هنه ریک تشک زور زوره ما باور ند کرم ورگینن و لوا درونا دا بالا خود دمی کچ و خود دمال به در کار کی دکن به و امکانیه دستا کاری که مزن دکن. امو ما اگر تشت محتش دست بده هم بکم هر کاری بکم. تشت دست بده تنه به کاری که بکم و ابسر کم آل نولنا و از باورد کم ابار مانجه ما ایجی کم به پشت گرته وی کاری بکن. به شرنگی بی. یک جوانا چین آلمانیا همه انطباعات خو تشت مدی همه خبر دن تشت مزانی همه خبر دن بلاف بکن. هیوی دکم کو روژاوای کردستان و کردستان همی دویدان نبنتوی دو بمینه وش بی نتی بیر کرن. دار پاورجان اول سوزدار ریوبری ایواسور مناسکن بدو حوال مجوین امینی مستودع جمع.